دوست نیاں تئی گشن دژمناں دیدگ، تو کہ نہ لوٹے کہ من بہ باں زندگ۔ تہنا کنے مارا چیا دور سر گیرے، اگاں من چیزے بہ بی گڑا منی قاتل توئے، جنے من چیزے بہ۔ السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، مرچی مئے ویڈیو موضوع کمو میوزک ءَ چہ الگ ایں، بلے امید کناں شمارا دوست بی ءُ ویڈیو آخر تک الم ہمراہداری بکنیں۔ مرچی مئے ویڈیو ہما بلوچ ٹک ٹاکرانی سرا ایں کہ آ روڈانی سرا اوشتاں ءُ دستاں چو کناں، گاڑیاں اشارہ دیں ءُ گاڑیاں وتی ہیڈ لائٹ سرا یک اشارہ دیں ءُ اے کش باں۔ ذاتی طور پر منا اے ویڈیو باز وش نہ لگاں ءُ من وت نہ زاناں اے ویڈیوانی مقصد چی ایں۔ ہما ویڈیو ٹک ٹاک ءَ بنائینے آیاں مقصد بی، جیسا کہ عارف موسی زیاں، فقیر کارپت ءُ بازیں سنگت استاں ٹک ٹاک توکا جوانیں ویڈیو بنائینگا آیاں۔ بلے اے ویڈیوانی مقصد نی، اگاں گاڑی آئی بریک فیل بی شمارا لگت بداں ءُ اے شمارا تاوان دات ہم کت کن۔ شما وتی خیال ءُ لیکہاں کمنٹ باکس توکا الم درشان بکنے کہ آیا کہ اے شریں کارے یا ہرابیں کارے۔ الم کمنٹ باکس توکا وتی کمنٹاں بکنے۔ بوت کن من رد بوت کت کناں، بلے شما ہم وتی رائے ءَ بدیں ءُ ما شمارا بیائیں، شما ہمے ویڈیواں چہ لہتیں ویڈیو پیش داریں ءُ ہمیدا چہ وتی ویڈیو ءَ ہلاس کنیں۔ اے ویڈیواں بچاریں ءُ کمنٹ باکس توکا وتی کمنٹاں الم بدیں۔ ابھی تو دو پہیا پہ چلائے گا گاڑی، تو دیکھو تو۔ کتنے جاہل ڈرائیور ہو تم، گاڑی چلانے کی تمیز ہی نہیں ہے۔ کیا بات کر رہا ہے تم؟ ہم گلیں چاروکاں، ہمیش ات ویڈیو، کمنٹ باکس توکا الم کمنٹ بکنے۔ شمئے خیالاں اے ویڈیو شمارا چون لگیں، وش لگیں، وش نہ لگیں؟ منا ذاتی طور پر اے ویڈیو ہچ وش نہ لگیں۔ من وت نہ زاناں اشانی مقصد چی ایں، بلے مئے بلوچ ٹک ٹاکر استاں، باز اے چیزا وائرل کنگا ایں ءُ اے چیز اشانی جندے جانا ہم کجام بھی وقتا تاوان دات کن، ڈرائیورانی سرا ہم مصیبتے جوڑ کت کن۔ ہمیش ات مرچی ویڈیو، ہر کجا وش ءُ وشحال باتیں، وشیاں نود شو سر سال سال باتاں۔ اللہ ءِ میاریں، اگہ شمارا ویڈیو لگے، وش لگے، لائک کنیں، سپورٹ کنیں۔ ہمے دابا ما ہمے دابا شما واسطہ ویڈیو جوڑ کنیں۔ ہر کجا وش ءُ وشحال باتیں، وشیاں نود شو سر ساحل ءُ ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔